علي المرتضيٰ شير خدا جو اهو مقام آ جو قرآن ڪريم جو الحمد کان تلاوت ڪندا هن، گهوڙي جي رڪيب ۾ پير وجهندا هن، اڃا ٻئي رڪب ۾ پير پهچندو آ ته قرآن والناس تائين پورو ڪري ڇڏيندا هن. اڄ ان شير خدا جا ٻچڙا منهنجو امام عالي مقام امام حسين عليه السلام آ يا انهن جا ٻچڙا يا گهر وارا سڀئي قرآن ڪريم جا حافظ، سڀئي قرآن ڪريم جا قاري، سڀئي قرآن ڪريم جا عالم، سڄي ڏهين جي رات خيمن ۾ به قرآن جون لوليون لهيون ته منهنجي محبوب جا غلامن ۾ به قرآن ڪريم جون لوليون رهيون. اي ايمان وارؤ! اي مسلمانؤ! اهي جيڪي مقدس ڏينهن هن، اهي ڏينهن ڏينهن رات جاڳي گذاريو، قرآن ڪريم جون لوليون ڏيو، تا ته خدا به راضي ٿئي، خدا جو محبوب به راضي ٿئي ته منهنجو سهڻو حسين به راضي ٿئي. ڇو ته رب ڪريم قرآن ڪريم ۾ فرمائي ڇڏيو، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. قرآن ايمان وارن جي لاء شفا به آ، قرآن ايمان وارن جي لاء رحمت به آ، ولا يزيد الظالمين الا خسارا ظالمن کي قرآن ڪريم ڪوئي به فائدو نه ڏيندو، اهي ظالم قرآن سان محبت به نه رکندا، ڇو ته قرآن سان منهنجي حسين جي محبت آ. اهڙي ته محبت آ جو ڏهين جي رات خيمن ڏي رڳي ڪن ڏي تڏهن به هلي پيو يا ايها المزمل قم الليل الا قليلا پر منهنجا دوست جڏهن سر مبارڪ به جسم کان جدا ٿي ويو آ پليت ته نيزي تي رکيو آ ته دنيا ڏسي ته امام جو ڇا حال آ منهنجي رب چيو او پليت ڪتا تون ته نيت خراب ڪري بيٺو آن، پر مان الله پنهنجي محبوب جي ٻچڙن کي ايڏو ته شان عطا فرمايو آ. ڀلي ڌڙ مبارڪ جسم کان الڳ آ، نيزي تي آ، پر اتي به لولي آ ته ياسين والقرآن الحڪيم. منهنجا دوست عزيز، منهنجي محبوب جي ٻچڙن جي زبان تي قرآن آ. قرآن کان پري منهنجي محبوب جا ٻچڙا ناهن. قرآن، ڇو ته جڏهن مديني وارو سائين چوي ته منهنجو حسين مون مان، مان محمد حسين مان. قرآن محبوب ڏي هلي آيو ته محبوب جا وارث، محبوب جا ٻچڙا اهي قرآن کي نه سنڀاليندا ته ڪير سنڀاليندو؟ اهڙو قرآن کي سنڀالي ڏيکاريائون، اهڙو قرآن ڪريم کي پڙهي ڏيکاريائون جو قيامت تائين ڪو ماء جو لال ائين پڙهي نه سگهندو. هن سر ۽ ڌڙ سان گڏ ته سڀ ڪنهن پڙهيو، پر سر ڌڙ کي الڳ ڪري نيزي تي قرآن پڙهيو ته منهنجي حسين پڙهيو. منهنجا دوست عزيز! وقل جاء الحق وزهق الباطل جيئن رات ۽ ڏينهن پاڻ ۾ گڏ نه ٿا ٿي سگهن، تيئن حق ۽ باطل به ڏينهن پاڻ ۾ گڏ نه ٿا ٿي سگهن. منهنجي سهڻي حسين حق جو علم بلند ڪري دنيا کي ڏيکاريو ته ياد رکو دنيا وارو قيامت تائين اچڻ وارن مسلمانن کي سبق ڏئي ويو منهنجو حسين. پوء سڀ ڪنهن جي مرضي آ. دنيا جي حڪمرانن کي سبق ڏئي ويو منهنجو حسين ته ياد ڪري ڇڏجو منهنجي ناني نبي پاڪ به عدل ڪيو، منهنجي بابي علي المرتضيٰ به عدل ڪيو، مان حسين به دنيا کي ڏيکاري ٿو وڃان، سڀئي ٻچڙا الله جي راهه ۾ قربان ڪيم، پنهنجي جان به قربان ڪيم پر پليت جي هٿ تي هٿ نه ڏنم. الله جي رضا خاطر، الله جي حبيب جي رضا خاطر، دين جي سر بلنديء جي لاء منهنجو سهڻو حسين اهڙو ته سبق ڏئي ويو جو قيامت تائين اچڻ وارن جي لاء سبق آ ته عدل ۽ انصاف کان ڪم وٺجو، ائين عدل ڪجو جيئن منهنجي حسين ڪربلا ۾ عدل ڪري ڏيکاريو. اهڙو عدل ڪجو، اهو عدل، اهو ئي سبق آ ڪلمي وارن مسلمانن جي لاء منهنجا دوست ته عدل قائم رکجو. اسان عدل ڇا کي ٿا چئون؟ رڳي ٻئي تي نظر هوندي آ ته فلاڻو ظلم ٿو ڪري، فلاڻو ظلم ٿو ڪري، هڪڙي نگاهه قرآن ڪريم جي مٿان وجهه. ته ڇا جيڏي مهل منهنجو سهڻو امام عالي مقام پنهنجي گهوڙي تي سوار ٿي ڪري. ميدان زار جي طرف روانو پيو ٿئي. ايمان وارا غور ته ڪر. جڏهن سهڻو علي اڪبر تيار ٿي هليو ته منهنجي سهڻي حسين واڳون جهلي پنهنجي ٻچڙي کي تيار ڪري موڪليو. سهڻو گهوٽ قاسم تيار ٿي آيو، منهنجي سهڻي حسين تيار ڪري پنهنجي جگر تي هٿ هڻي ڏس ته ڪهڙو پيء آ جيڪو ائين ٻچڙا تيار ڪري موڪلي ته وڃ الله جي راهه ۾ جان قربان ڪر ته مان تنهنجو لاشو کڻي اچان. ڪهڙو ماء جو لال آ. ڪائنات جي اندر اي ايمان وارا! توکي قسم آهي پنهنجي پروردگار جو، پنهنجي سيني تي هٿ هڻي ڏس، توکي ٻچڙا پيارا آهن، ڇا منهنجي حسين کي ٻچڙا پيارا نه هيا ڇا؟ هڪ هڪ ڪري سنبيري تيار ڪري پنهنجي هٿڙن سان موڪلي ته وڃ منهنجا ٻچڙا منهنجي رب کي راضي ڪري آ. منهنجي ناني نبي پاڪ محمد الرسول الله کي راضي ڪري آ ليڪن اها گهڙي اچي پهتي آ جو منهنجو سهڻو حسين پنهنجي ناني نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جي ڏنل پاڪ دستار ته پنهنجي پيشاني تي سجائين ٿا پنهنجي بابي علي المرتضيٰ جي تلوار ته هٿ ۾ کڻن ٿا. پنهنجي دلدل کي ته تيار ڪن ٿا. پنهنجي منهنجا دوست ڪاري زار ۾ وڃڻ کان پهرين جڏهن پنهنجي خيمن ۾ نگاهه ٿا وجهن ته اڄ قاسم گهوٽ ناهي جيڪو منهنجا دوست مهار جهلي. علي اڪبر گهوٽ موجود ناهي جيڪو مهار جهلي، هڪڙي پاسي شهزادن جا لاش مبارڪ پيا هن. واه سهڻا لطيف، واه سهڻا لطيف، منهنجو سهڻو حسين پنهنجي ٻچڙن جي لاشن ڏي به نهاريندو آ، آسمان جي طرف به نهاريندو آ، ڪاري زار جي طرف به نهاريندو آ، آخري نگاهه پنهنجي خيمن جي طرف به رکندو آ، ڇا جي ڪري ٿو ڏسي؟ مٿي ڏسي ٿو ته نانو محمد رسول الله آب ڪوثر جا جام جهليو بيٺو آ. پنهنجي ٻچڙن جي لاشن ڏي ٿو ڏسي ته منهنجو سهڻو علي المرتضيٰ بابو سائين منهنجي ٻچڙن جي زخمن جا ڦٽ اگهي رهيو آ. ڪاري زار ڏي ٿو ڏسي ته منهنجي جيجل امڙي اهي پٿريون ميڙي رهي آ ته متان مان ڪران. او منهنجا دوست ٻڌاء جنهن جي انتظار ۾ محمد رسول الله هجي، فاطمة الزهرا هجي، علي المرتضيٰ هجي، سڀئي فرشتا منتظر هجن ته ڪيڏي مھل ٿو اهو سڄي دنيا جو لال الله جي آڏو پنهنجي جان جي قرباني ڏئي ڪائنات جو رنگ لائي. حبيب جي امت جا گناهه ميٽي ڪيڏي مھل ٿو ٿئي هر شيء کي من انتظار هيو جيئن سهڻي شاهه عبداللطيف ڀٽائي فرمايو ته ڪڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس. ها ڪڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس. ڳلن تان رت ڦڙا سڻي علي ٿي اگهياس. مڙئي معاف ڪياس خالق بدلي خون جي. مڙئي معاف ڪياس قيامت تائين جيڪا به ڪائنات ايندي جيڪو منهنجي حسين سان پيار ڪندو رب ان جو ٻيڙو پار ڪندو. پيار جي نشاني ڪهڙي آ ته جنهن محبوب سان پيار هوندو آ ان جي رفتار سان پيار هوندو آ ان جي گفتار سان پيار هوندو آ ان جي ڪردار سان پيار هوندو آ نماز سان پيار ڪر قرآن ڪريم سان پيار ڪر ڇو ته منهنجي حسين ڪربلا جي ميدان جي اندر او منهنجا دوست عزيز ڪاري زار ۾ وڃڻ کان پهرين جڏهن پنهنجي خيمن ڏي نهاريائون ته پٽڙا جوان ڀائٽيا ڪو نه ها، ليڪن معصوم ننڍڙي سڪينه اچي قدمن ۾ چنبڙي پئي. بابا، بابا، اڄ تون مون کي ڇڏي ٿو وڃين؟ منهنجو ڀاء، استغفرالله. بس الله تعالي پنهنجو رحم فرمائي. ڀيڻ زينب اچي ٿي مهار ۾ هٿ وجهي بيهي ٿي رهي ادا جوان پٽن کي ته تو موڪليو پر ماء پيء کان پوء دوست ڀيڻ جو به هڪڙو مقام آ. سڀ ڪو پنهنجي نياڻين وارو آ. ابي امان کان پوء جيڪا نياڻي هوندي آ نه، ڏاڍي ويچاري پنهنجي ڀائرن جي لاء جان قربان ڪرڻ واري هوندي آ. ليڪن واھ منهنجا علي تنهنجي ٻچڙن جو شان، واھ منهنجا سهڻا حسين تنهنجي ٻچڙن جو شان، جو بي بي زينب مهار ۾ هٿ وجهي چوي ٿي ادا! بيشڪ جو علي اڪبر ڪونهي. بيشڪ جو گهوٽ قاسم ڪونهي جيڪو تنهنجي مهار ۾ هٿ وجهي توکي روانو ڪري. پر مان به پنهنجي ناني نبي پاڪ جي دربار ۾ سرهي ٿيڻ ٿي چاهيان. اڄ دنيا کي ڏيکارڻ ٿي چاهيان اي دنيا جون ڀينرون جيئن زينب پنهنجي ڀاء کي تيار ڪري پنهنجي محبوب ناني نبي پاڪ جو دين بچائڻ جي لاء آخري پنهنجي ناني نبي پاڪ جي نشاني کي به گلن جي سهار کي موڪليو اي دنيا جون ڀينرون توهان به منهنجي محبوب جي دين کي بچائڻ لاء قرباني کان نه ڪيٻائجو. ڪلمي وارو توهان کي قسم آ پنهنجي پروردگار جو خدا جو قسم ابن عباس سائين فرمائي ٿو ته مان مڪي جي سرزمين تي آرام ۾ آهيان عبدالله بن عباس فرمائيندا منجهند جو ٽائيم آ اچانڪ ڏسان ته محمد رسول الله صلي الله عليه وسلم آرام ۾ ڏسان ٿو اچن ٿا پيا سندن جا زلف مبارڪ کنڊڙيا پيا آهن مٽي جي دز لڳي پئي آهي يا رسول الله ڇا آهي پاڻ فرمائيندا حسين جي قتل گاهه تان موٽي آيا اما ام سلمه فرمائي ٿي مون کي الله جي عزت ۽ جلال جو قسم آ مان پنهنجي گهر ۾ آرامي آن ڏسان ٿي ته منهنجو گهوٽ محمد رسول الله اکڙين مان لڙڪ جاري هن ۽ زلف مبارڪ کليا پيا هن يا رسول الله ڪهڙي قيامت اچي وئي فرمائين ٿا، اي سلميٰ منهنجو ٻچڙو حسين الله جي راهه ۾ قربان ٿي چڪو آ. فرمائي ٿي، مان ڇرڪ ڀري اٿيس، ان مٽيء ڏي نهاريان ته ان مٽيء جو رنگ ڳاڙهو ٿي ويو هو. چيم ته واقعي منهنجو حسين الله جي راهه ۾ قربان ٿي ويو. دوست ڪهائي دادلا، ٿو محب مارائي، خاصن خليلن کي ٿو سختيون سهائي. الله صمد بي نياز، سا ڪري جا چاهي، انهيء منجهه آهي ڪا اونهي ڳالهه اسرار جي. منهنجا دوستو! هي جيڪي اکڙين مان ٻه لڙڪ وهن ٿا، خدا جو قسم، اهي توهان اسان جي لاء قبر جو ذريعو هن ڇوٽڪاري جو، آخرت جي ڇوٽڪاري جو ذريعو هن. منهنجي امام عالي مقام سان پيار ڪرڻ وارا، نماز سان پيار ڪر، قرآن سان پيار ڪر، ڇو ته منهنجي سهڻي حسين ڪربلا جي ميدان جي اندر آخري وقت ۾ به شمر پليت کي چئي، او پليتا! پري ٿي توکي خبر آ اڄ جمعي جو ڏينهن آ، منهنجي دلبر ناني نبي پاڪ جي امت خطبا ڏيندي هوندي، او پليت تون پري ٿي. وري پاڻ فرمايائون ٿورو سينو ته کول مان ڏسان ته اهو ئي ڪتو آهين يا ڪو ٻيو آهين. پليت شمري سينو کوليو، سيني تي نشان هيا. منهنجي سهڻي حسين ان وقت به فرمايو صدقت يا رسول الله. واه منهنجا سهڻا نانا تو سچ فرمايو هو ته مان حسين جي خون ۾ جيڪو پنهنجا هٿ رڱيندو ان ڪتي جي ڇاتيء تي نشان هوندا. پاڻ فرمايو بدبختا واقعي اهو تون ئي ڪتو پليت آهين جنهن جي لاء منهنجي ناني نبي پاڪ ننڍڙي لاڪون مان کي ڏسي ڇڏيو هو اهو پليت تنهنجي خون ۾ هٿ رڱيندو پري هٽ مان پنهنجي يار جو ديدار ڪيان پوء تون ڀلي خنجر جو وار ڪر. شمرا پليت مست ٿا خنجر ڪي وار ۾ اري ميرا حسين مست ٿا ديدار يار ۾. ان پنهنجي يار جي ديدار جي تمنا رک، ان پنهنجي يار جي ديدار جي تڙپ رک، قرآن ڪريم سان پيار ڪر، جنهن دا حسين دي نال، جنهن دا پنجان دي نال پيار نهين، اهندي ڪلمي تي ئي اعتبار نهين، ليڪن پيار ڇا ٿيندو آ، اهو تون سمجهي سگهين ٿو ته پيار ڪنهن سان ڪيئن ڪبو آ، منهنجا دوست نماز، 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 پنهنجي پاڻ سان انصاف ڪر، منهنجي حسين ڪائنات سان انصاف ڪيو، توکي اپيل آ هن سڄڻ سائين جي فقير جي، سڄڻ سائين جي خادم جي، منهنجي مرشد جو پيغام اهو اٿئي، اي انسان پنهنجي پاڻ سان عدل ڪر، پنهنجي پاڻ سان انصاف ڪر، جيستائين پنهنجي پاڻ سان انصاف نه ڪندين، تيستائين قطعاً تون ٻئي سان انصاف نه ڪندين. پنهنجي پاڻ سان انصاف ڪر، پنهنجي گهر وارن سان انصاف ڪر. جن کي الله تعاليٰ توکي نڪاح ۾ ڏنو آ، ان پنهنجي گهر واريء جي حقن جو خيال. ڪر، جيڪي ٻچڙا رب ڪريم توکي ڏنا، انهن ٻچڙن جو خيال رک، جيڪي نياڻيون رب جي ذات توکي ڏنيون، انهن نياڻين جون وقت تي شاديون ڪراء، انهن جو خيال رک، ان کان پوء مسڪينن، غريبن، يتيمن جو خيال رک، ائين خيال رک جيئن لڄپال حسين خيال رکيو. وقت اجازت نٿو ڏي. وقت اجازت نٿو ڏي. بس اهي لفظ چئي هي عاجز پنهنجي ان ناقص عقل جي آهر جيڪو چيس ان کي ختم ڪيان ته منهنجا دوست عزيز سهڻي حسين امام عالي مقام جو جيڪو ميسيج آ اهو اهو آ ته عدل سکو دشمن جي آڏو جهڪڻ نه سکو. دشمن جي آڏو سپهه سالار ٿي ائين شينهن ٿي سکو. قطعاً ائين نه ڪيو جو پنج يا 10,000 جي لالچ ۾ ڪنهن اهڙي جي غلامي قبول ڪيو جيڪو سڄي رات شراب پيئندو هجي. شراب پي ۽ پنهنجا حال اجايا ڪري ڇڏيندو هجي. وري پنجن ڏهن هزارن جي لالچ ۾ وري ان جي خدمت چاڪري ڪندو ورتي. ائين نه ڪر، ائين نه ڪر. حسين لڄپال جو عاشق ٿي ڪري مسجد سان پيار ڪر، قرآن سان پيار ڪر ته تنهنجو ٻيڙو پار ٿيندو. الله تعالي جي ذات مون گنهگار جو چوڻ توهان جو ٻڌڻ قبول فرمائي. دوستن به چيو پئي حقيقت اها آهي ته هي مون کي پنهنجي محبوب حسين جو مديني کان شروع ٿيندڙ قافلو عون محمد کان وٺي امام مسلم جي ٻچڙن کان وٺي ٻڌائڻو هو. دل به اهو پئي چاهيو پر مجبوري پهرين عرض ڪري چڪس. خدا اگر موقعو ڏنو وري ڪو موقعو مليو ته انشاء الله تعالي امام مسلم بن عقيل جي ٻچڙن کان وٺي ڪري سڄو قصو توهان کي ڪربلا جي ميدان تائين رڳي نه پر ڪربلا جي ميدان کان پوء ڇا ٿيو اها به هڪڙي حقيقت آهي ان کي به نگليٽ ناهي ڪرڻو يزيد جي مٿان لعنت آهي الله جي الله جي رسول جي جميع ملائڪن جي ۽ ڪائنات جي هر انسان جي. هي مان نه ٿو چوان منهنجو مديني جو گهوٽ فرمائي ويو آهي ته جنهن به شخص جنهن به شخص منهنجي پاڪ مديني جي اندر افرا تفري مچائي ان جي مٿان لعنت آهي الله ۽ الله جي رسول جي حبيبن ته ائين فرمائي ڇڏيو ته ان پليت کي جهنم جي باهه ۾ ائين پگهلايو ويندو ائين پگهلايو ويندو جيئن لوڻ کي پاڻي ۾ پگهلائبو آهي. هن پليت ڪتي يزيد رڳي ڪربلا جي ميدان تي اچي ڳالهه ختم ڪانه ڪئي هئي، ان کان بعد ۾ مديني پاڪ تي حملو ڪرايو هو. ٽن ڏينهن تائين منهنجا دوست مديني پاڪ جي منهنجي مديني واري سائين جي مسجد نبوي جي حرم ۾ گڏهه ۽ گهوڙن جون لڏيون لهرايون هيون. ان ظالم پليت يزيد ڪتي ان جي هسٽري اها اٿو، ٽن ڏينهن تائين پنهنجي لشڪر کي اجازت ڏئي ڇڏيائين ته مديني جي هر عورت توهان جي لاء جائز آ. ٽن ڏينهن تائين مديني جي پاڪ دامن عورتن سان ناجائزيون ٿينديون رهيون. اهو لعنتي آ، ان جي مٿان الله، الله جي رسول جي لعنت آ. قيامت تائين ان جي پوء لڳن جي مٿان به لعنت آ. حسين منهنجو ڪلهه به زنده هو، اڄ به زنده آ. قيامت تائين حسين زنده رهندو. حسينيت زنده باد رهندي، يزيديت مرده باد رهندي، هئي، آهي، قيامت تائين رهندي. منهنجي حسين اڳي ئي فرمائي ڇڏيو، او ظالما! ظلم جي انتها ڪر، جتي تنهنجي ظلم جي انتها ٿيندي، مان حسين جي صبر جي ابتدا ٿيندي. الله تعالي موقعو ڏيندو ان شاء الله تعالي نيڪسٽ ٽائيم ۾ وري ڳالهائينداسين. الله تعالي مون گنهگار جو چوڻ توهان جو ٻڌڻ قبول فرمائي. سڄي جماعت کي دعوت آهي منهنجي محبوب مرشد سڄڻ سائين جي دربار جي سڀاڻي پرينء خير سان آچر جي ڏينهن ماهواري پروگرام آ منهنجا محبوب خطاب فرمائيندا آهن ٽي پهري نماز کان پوء ٻي پهري کان پروگرام شروع ٿيندو آ فقيراڻي جماعت آ فقيراڻي محبت ذڪر اذڪار جون لوليون ٿينديون الله تعالي توهان اسان سڀني کي ڀري جهوليون ڏيندو محبوب ذڪر جون لوليون ڏيندا توهان سان ڀرينداسين جهوليون ان شاء الله تعالي ٻيڙا پار ٿي ويندا. خصوصي رب کان دعا انهن دوستن جي لاء آهي پنهنجي محبوب ٻچڙي حسين جي صدقي ۾ جيڪي بي اولادي هن الله انهن کي سهڻي زين العابدين سهڻي زين العابدين جي صدقي ۾ نيڪ.